اپنا اعلان کرو جی کار والے ٹورنامنٹ کا. میاں صاحب جی السلام علیکم جی تمام دوستوں. سب تو پہلے تو میں دوستوں کا بڑا مشکور ہاں جناب ماتمارا گروپ جناب چیمپئن پنجاب جناب چیمپئن پنجاب جناب استاد کوکو صاحب چیمپئن پنجاب استاد کوکو صاحب جناب جناب سرپرست آلا صاحب جناب چوری منیر گجر صاحب پہلا کبوتر شیر تو پار اور جناب انہوں نے کل کا ریکارڈ تھانوں دس چلیے کہ کل انہوں نے جڑے مقابلہ تین کبوتر کا سی پہلا کبوتر چھ بج کے چھ پنجی چھ چھبی تو چھ اٹھائی جناب تین کبوتر تحصیل ظفروال دے چیمپئن جناب کنے گھنٹے بنا کے جی ستر اسی گھنٹے تو بعد جناب اور جناب استاد محترم جناب صدر حاجی شہباز صاحب غازی وال کلونی نارول اور جناب استاد دانا ساجد صاحب اور خلیفہ نعمت علی صاحب نارول تو انہوں نے بڑے بھائی جناب جی امانت علی صاحب اچھا جی اور جناب مشہور و معروف ہستی باگا جناب اصغر باگا جنو ساری دنیا ہی جانتی ہے اور چیمپئن پنجاب والے ایک بار پھر چل رہے. السلام علیکم جی استاد جی. السلام جی بسم اللہ. استاد محترم تسی پنجاب دے چیمپئن بنے ہو سیالکوٹ دے چیمپئن بنے ہو دو دن پہلے تے کی تسی محسوس کرتے پے ہو یہ کیسی خوشی ہے؟ یہ بہت اللہ خوشی ہے جی. یہ میرے اللہ نے عطا کیتی ہے تے اللہ سب بھراواں نوں ایندیاں خوشیاں نصیب کرے تے ہر بندہ میرے وانگر محنت کرے اور جنون نال شوق کرے. کنے کنے وجے تہاڈے کبوتر بیٹھنے شروع؟ یہ ماشاءاللہ 4:31 تو لے کے 7:24 سیدھا 14 بیٹھے نے 15ویں وی سامنے ہی لگے رات بار. کیا بات ہے جی کیا بات. اچھا استاد محترم تسی اے توقع کردے پے سو اپنے پرندیاں کولوں جے تسی صبح چھڈے نے پلا مار رہے کہ ساڈے کبوتر اینے بجے تو بہنا شروع ہون گے؟ سر میرا ٹارگیٹ ہی 2-3 تو میرے کبوتر شروع ہو جاتے تو میرے کبوتر نیرے پہ سنا بہن دے کیونکہ آلریڈی میرے کبوتر نیرے جی بہندے ہیں پہ اور لگے دے ہیں ماشاء اللہ. لیکن میرے کبوتر میرے ہی سوچ تو دو گھنٹے بعد بہنا شروع ہوئے ہیں جب مغرب ہو گئی تو سر 11 پرندے اتنے ہیں 4 شو ہیں تو 7 دوربین چ شو ہوتے ہیں ماشاء اللہ. جدو مغرب تو بعد تقریباً ٹائم کچھ 6:15 ہوا تو لائن بنا کے ماشاء اللہ بیٹھے ہیں جی. کیا بات ہے بہت مبارک ہے جناب ضلع اپنا پنجاب چیمپئن دی ظفر وال دی سر زمین تے جناب سیالکوٹ دے اساتذہ کرام ناروال دے اور ظفر وال دے اساتذہ کرام اس وقت موجود نے اور یہ جناب موجود نے استاد میاں محمد اسلم صاحب امتیاز ہیرا پارٹی سیالکوٹ. جی میاں صاحب کل تہاڈی پارٹی جیتی ہے جناب پنجاب چیمپئن بنی ہے تے تسی کی محسوس کردے پے؟ سب تو پہلا میں اپنے استاد محترم اور مبارکباد پیش کرنا کہ انہوں نے ماشاءاللہ انہوں نے زیر نگرانی سال کوکور نے انہوں نے کبوتر اڑائے تے بہت اچھا رزلٹ رہا ماشاءاللہ اڑ کلاس جی. میں مبارکباد دینا ساری انہاں دی ٹیم نوں جنہیں بھی انہاں دی ٹیم ہے. جی بالکل ٹھیک ہے جی. تے اے استاد محترم کیسی خوشی محسوس ہو رہی کہ تہاڈے استاد محترم بہت زیادہ خوشی جی. اے لفظاں وچ بیان ہی نہیں ہو سکدی اتنی خوشی ہو رہی ہے الحمد للہ. اہی اپنی ایک پارٹی دے نال ساڈا اتحاد ہے. اگر کوئی بھی دوست جیتا ہے انہوں پورا اپریشیٹ کرتے ہیں الحمد للہ. بھائی کوکو جیتے نے ہماری پارٹی جیتی اہی سارے اپریشیٹ کیا کہ انہوں نے بہت زیادہ محنت کی اور اہی پورا امید ہے ان شاء اللہ اسو دے مزید انہوں کے بہتر رزلٹ آن کی توقع. جی میاں صاحب جہاں تھی اپنا جمشید بھٹی صاحب کی صدارت کے جڑا کار کا ٹورنامنٹ اناؤنس کرتے پے وہ صورت حال ہے کنیا چھتاں ہون گیاں اور وہ انعامات جڑے نے کی ہون گے؟ جی دیکھو سابقہ دور میں کافی دوستوں نے کوشش کی تھی کہ کار کا ٹورنامنٹ اڑایا جائے لیکن کامیابی اس طرح کی حاصل نہیں انہوں نے ہو سکی. لیکن الحمد للہ ہی سارے دوستوں کی مشاورت کے نال اس ٹائم اہ کار کا اناؤنس کیا اج 75,000 روپئے وہ اینٹری ہوئے گی. جنیا بھی چھتاں ہون گیا ضلع ناروال کے وہ 3 تحصیل آدی نے تحصیل شکڑ گڑھ تحصیل ظفر وال ناروال. ان شاء اللہ انہوں نے نال لے کے چلیں گے. وہ پہلا نام جہاں کار ہوئے گی
اگر میاں صاحب چھت گھٹ آدی نے کار کی جی ریکوائرمنٹ پوری نہیں کرتی تو پھر کی صورت حال ہوئے گی؟ دیکھو ان شاء اللہ بھٹی صاحب میرے بھائی نے نال نے میں آیا ان شاء اللہ جنہیں بھی وہ باقی معاملات ہو گئے خود آپ کریں گے نام جڑے نے کار ہی دیتی جائے گی ان شاء اللہ جی بہت شکریہ جی بہت شکریہ جی السلام علیکم جناب بھٹی صاحب جی بھٹی صاحب اپنی صدارت چ اناؤنس کیتا ہے ضلع ناروال دا کار دا ٹورنامنٹ تے کس کی تسی اودے بارے چ کوئی دوستاں نال گل بات کرنا چاہو گے؟ جناب میں یہی کہاں گا کہ صدر میاں صاحب ہی نے اسی ویسے انہاں دے نال ساتھی ہاں تے انشاءاللہ جو ہے کہہ رہے نے کار مطلب کار ہی ہوئے گا کمپرومائز نہیں ہوئے گا جی بالکل ٹھیک کار انشاءاللہ دتی جائے گی تے شرطاں تھوڑیاں ہون یا زیادہ ہون انشاءاللہ جڑے دوست تعاون کرتے ہیں پورا تعاون کر کے انشاءاللہ اچھی چھت اگے آن شوق جڑا بدے انشاءاللہ جی بہت شکریہ میاں صاحب دوستو تھانوں ایک دفعہ پھر دستے چلیے اج جناب ساڈے کول ظفروال تحصیل ظفروال دی سر زمین تے سیالکوٹ ناروال اور ظفروال اور تحصیل پسرور دے چیمپئن بھی جناب استاد نونی صاحب ساڈے نال موجود ہیں السلام علیکم استاد جی استاد جی تسی تحصیل پسرور دے چیمپئن بنے ہو جی جی دو دن پہلے نہیں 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 ایک سال کے جی تے تسی کنے کبوتر اڑائے سن تسی 6 کبوتر اڑا دے رہے ہیں جی 6 کبوتر تے کنے دن دی بازی سی او 7 دن دی سات دن کنیا چھتاں نے حصہ لیا استاد جی جی تقریبا کوئی 16-17 چھتاں 16-17 چھتاں تہانوں اللہ نے عزت دیتی ہے اور پہلا تسی نام وصول کیتا ہے دوسری پوزیشن چاہیے دوسری پوزیشن تہاڈی سی تے پہلا نمبر کیڑا سی مرزا مناس چونڈے تو مرزا مناس جی بالکل ٹھیک ہے بہت شکریہ استاد محترم اور ایک دفعہ تہانوں جناب ویو بھی دکھا دئیے اور سارے دوست موجود نے اس ٹائم اور پورے آ لگا جی اور پورے ضلع کی کبوتر پروری دوستو جنے بھی فیصلے نے اج ایتھے ہو رہے نے پورے سال دے کہ اور قوانین طے ہو رہے نے شیڈول دیتا جا رہا ہے کہ کہڑے کہڑے ٹورنامنٹس اور کہڑے کہڑے مقابلے پورے سال چ جڑے نے وہ کروائے جان گے اور انہاں دی زیر صدارت جڑا ضلع کا ٹورنامنٹ اٹھے گا وہ پہلا انعام کار ہوئے گا اور جی کہ تسی دوستاں نے ویکھیا سنیا کہ جمشید بھٹی صاحب اور استاد میاں محمد اسلم صاحب نے اعلان کیتا ہے کہ وہ کچھ ساڈے کول گھٹ بھی چھٹاں وہ آدی نے تو اسی کام پہلا انعام جڑا وہ ان شاء اللہ العزیز کار ہی دیں گے بہت شکریہ جڑے دوست ساڈے نال نے ایک دفعہ تسی اے ویو بھی ویکھ لو چھت دا ہوں جی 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 میں آ گیا جی اور جناب تحصیل ظفروال دے سرپرست آلہ پیجن گروپ جن بھی نے جناب استاد بندیر صاحب السلام علیکم جی وعلیکم السلام صاحب جی میں صاف لفظ جی کہندا جی سرپرست اعلی جی سرپرست اعلی انہاں دی جی جی تے انشاءاللہ میاں صاحب نے جڑی کمنٹمنٹ کیتی اسی انہاں دے نال پورے منڈے نال منڈا جوڑ کے چلا انشاءاللہ تعالی اچھا ایک دن پہلے جڑا تسی ایک مقابلے چ حصہ لیا سو تحصیل ظفروال دے چ تے اودے وچ تہاڈے کبوتر بیٹھے 6-24 تے 6-26 تے 6-28 6-25 تے پہلا 6-26 تے دوسرا 6-28 تے تیسرا تے تسی اس مقابلے چ اپنے پرندیا کول یہ توقع رکھ دے پھر جی جی بالکل ضرور انشاءاللہ ہنے رج لائے سن پرندے سانو پوری توقع سی بیان جو کچھ کہاں گے وہ کر کے آن گے انشاءاللہ اچھا اچھا اے دا مطلب کہ تسی تہاڈے پھرتاں چ جڑے ٹائم سن وہ بھی شام دے سن کبوتراں دے بالکل شام دے جی بالکل ٹھیک ہو گیا اسی ساڈے میرے دوست نے رانا گوشی صاحب رانا گوشی صاحب جناب انہاں دا پورا تاون سی ساڈے نال جی بھرا نے اپنے جی بالکل ٹھیک ہے تے رانا ساجد صاحب نے جڑا بھی اسی کام کرنا ہوندا جی مشورہ نہ کرنے جڑا بھی کرنا جی بالکل ٹھیک ہے تے مشورہ نال انسان چلے تے پھر کامیاب ہوندا میں اجا کہنا دوستاں نال مشورہ کرنا چاہیے ہر کسے جڑے اپنا استاد میاں محمد اسلم صاحب صدارت کر رہے نے ضلع دے ٹورنامنٹس دی اور تحصیل ظفروال دے ٹورنامنٹس دی ادھے بارے تسی اپنے کو کمنٹس دینا چاہو گے جی جی ضرور جی میاں اسلم صاحب ہو گئے بھٹی صاحب ہو گئے جمشید بھٹی صاحب رانا ساجد صاحب رانا گوشی صاحب میں بذات خود جڑا بھی اسی رینج کرنے ہیں ان شاء اللہ تعالیٰ اسی اپنے کمنٹ میاں صاحب دے نال پورے سارے ہر لحاظ نال اگر اسی ادھا گھنٹہ پہلے ٹورنامنٹ اعلان کرنے ہیں تو اسی اڑانے ہیں
بہت شکریہ جی. السلام علیکم سر صاحب جی. غازی والا کالونی تو جناب استاد محترم ہاں جی سر شباز صاحب. سر صاحب جڑے میاں محمد اسلم صاحب دی زیر صدارت ضلع دا ون ڈے اڈیا اور ضلع دا کار دا جڑا اے ٹورنامنٹ اڈانا جا رہے ہیں ایرے واسطے تہاڈی کی رائے ہے کی سوچ ہے؟ ان شاء اللہ تعالیٰ جی بالکل میاں صاحب کے نال جمشید بھٹی صاحب نال چوری منیر گجر صاحب نال ساڈے پورے مثال طور پہ اس بارے کمٹمنٹ پہلے ہو چکی ہے الحمد للہ. انہوں کی میں حاجی محمد شباز خلیفہ نعمت علی صاحب استاد مصطفیٰ ڈیالے کے شاگرد میں کیونکہ میری الگ پارٹی استاد ندیم دیما صاحب فیصلہ آباد تو ٹھیک ہے استاد مصطفیٰ ڈیالے کے شاگرد نے جی خلیفہ نعمت علی صاحب ناروال تو جی ان شاء اللہ تعالیٰ انہوں کی ساری فل کمٹمنٹ ہے میاں محمد اسلم صاحب جمشید بھٹی صاحب چوری منیر گجر صاحب انہوں نے جہی بھی مثال طور پہ پولیسی ہوں کپ کے بارے ان شاء اللہ تعالیٰ فل سپورٹ کریں گے فل سپورٹ کریں گے ہر طریقے ان شاء اللہ تعالیٰ انہوں شتاں بھی دیا گے کر کے تو انہوں نے تاون بھی پورا کریں گے کہ ان شاء اللہ تعالیٰ انہوں کا ٹورنامنٹ بھی بہت ہی اچھا ہوا ان شاء اللہ تعالیٰ کیونکہ اہم خود کوشش کی تھی اہم ڈانچ کامیاب نہیں ہو سکے کیونکہ تھڑے بندی شکار ہیں کچھ گروپ تو الحمد للہ ان شاء اللہ اہم تھڑا بندی توڑ کے بالکل انہوں کے پیچھے میرا مطلب پورا تاون لے کے آواں گے جتنے ساری سپورٹ کی لوڑ پے گی ان شاء اللہ تعالیٰ صاف ستھرا شو کراؤں گے. بہت شکریہ. ساری یہ بھی کوشش ہوئے گی کہ جی میاں محمد اسلم صاحب مثال طور پہ مات مارا گروپ نو پسرور چو کلی چھاتر بھی حصہ دین تے اہیں فل سپورٹ کریں گے اس گل دی ان شاء اللہ تعالیٰ اہیں اس گل دے حق دے وچ ہاں کہ اچھا شکین بے شک استاد نونی ہوری کلے بھی اتھوں آن تے انہاں نو ان شاء اللہ تعالیٰ لیا جائے جے نہ لیا گیا پھر جڑا وہ کپ ڈان گے اہیں میں خلیفہ نعمت علی صاحب اہیں دوہیں بندے انہاں نو چھتاں بھی کر کے دیاں گے مات مارے گروپ نو ان شاء اللہ تعالیٰ نال انہاں دے کپ دے وچ فل سپورٹ بھی کریں گے ان شاء اللہ تعالیٰ. جی بالکل ٹھیک ہے. بہت شکریہ جی. رانا ساجد صاحب السلام علیکم. جی رانا صاحب تھوڑا صبح تحصیل کا مقابلہ ہو رہا ہے سات چھتاں کا جی. یہ سارے تحصیل دیا میجر چھتاں اساتذہ کرام دیا حصہ لے رہی ہیں جی بالکل لے رہی ہیں. تو کی تہاڈی رائے خیالات نے صبح کے مقابلے کے بارے چ؟ ماشاء اللہ بہت اچھا شوق ہوئے گا سارے اچھے شکین نے ان شاء اللہ ساڈا تیسرا چوتھا ون ڈے ہے تو بہت اچھا شوق ہوا ہے اچھے شکین نے تو ان شاء اللہ صبح بھی مزہ آئے گا. صبح ان شاء اللہ لائیو پروگرام سارے ونڈیا کا جڑا صبح والے ونڈے کا ساری چھتاں ان شاء اللہ لائیو پروگرام چلے گا ان شاء اللہ. جی بہت شکریہ صاحب. ایک دفعہ پھر تمہیں تمام دوستوں دستے چلیے ہے جی بڑی مشہور و معروف ہستی تحصیل استاد میر بختیار صاحب نے جی اکلوتے شاگرد جنہیں عثمان گگا صاحب اور بڑی مشہور و معروف شخصیت دے مالک نے اور ظفروال تحصیل کے جڑے مقابلے ہوئے ہیں دوسرا تو تیسرا نمبر دونوں کا بھراواں جی انہوں کا تے ویکھو کڈے سونے لگدے پین بیٹھے تے جڑو بندا چیتا ہوئے تے نور آئی جاندا جی. ماشاءاللہ جی چوری صاحب دی بڑی اچھی پرفارمنس ہے جی آؤٹ کلاس جنوں کہندے نے نا او پرفارمنس ہے چوری صاحب دی ایدے تو اوتے تے کچھ وی نہیں ہوندا تے ساڈے چوری منیر گجر صاحب دی 6:30 تو بعد تینے کبوتر بٹھانے تے کتھے کے جا کے بٹھاؤ گے تے انہاں نو جتو گے جی بالکل ٹھیک ہے. انہاں نے موقع ہی نہیں دتا جناب انہاں نے کل دے ون ڈے مقابلے چ تین کبوتر مقابلے چ 6-5 تے پہلا کبوتر بٹھایا 6-26 تے دوسرا بٹھایا تے 6-28 تے تیسرا کبوتر بٹھایا بہت عمدہ پرفارمنس. اور جی عثمان گگا جی جڑا میاں صاحب نے اعلان کیتا ہے کار دے ٹورنامنٹ دا ضلع ناروال دا تے اودے بارے چ تہاڈی کی رائے ہے؟ او ماشاءاللہ دوست کافی بیٹھے دے نا تے کوشش کریں گے کہ اہم بھی ایک ادھی چھت دئیے چوری بکاس صاحب نال بھی بھٹی صاحب کی ڈسکس ہوئی سی جی جی تو ان شاء اللہ انہوں چھت کو تیار کرنے کی کوشش کر رہے ہیں کہ انہوں نے مقابلے سے چھت تو لیائیے. جی بالکل ٹھیک ہو گیا. بہت شکریہ جناب. اور جناب ایک دفعہ ہوں تمہیں سارے دوستوں یہ دستے چلیے کہ تحصیل ظفروال تحصیل ناروال ضلع ناروال تحصیل شکرگڑھ تحصیل پسرور اور سیالکوٹ کے اساتذہ اکرام سارے کو اتنے موجود نے ظفروال کی سرزمین سے اور یہاں سارے اساتذہ اکرام نے اس چیز کا ذمہ چکیا ہے کہ ضلع ناروال کی کبوتر پروری ان شاء اللہ العزیز اسی پنجاب لیول تک لے کے جاواں گے اور بہت ساری خصوصی کاوش یہاں سارے دوستوں کی اور صبح کا ون ڈے بہت اچھے مقابلے اور کانٹے دار مقابلے توقع تمام مشہور و معروف اساتذہ کرام اور حصہ لے رہے ہیں. 7-6 مقابلہ ہے صبح پلہ جڑا ہے استاد رانا ساجد صاحب آف حیبت پور انہوں کی چھت تو صبح تمہیں 6 دکھایا جائے گا. ساڈے نال رہو تمام دوستوں کا بہت شکریہ. اللہ حافظ.